بكادين تاني إيش يا كم ترى تنتظر أما هو إيش كوي أنت بنا سوي ثور أكا بكا يس إيش أبغى رئيس الكلالة الله تنارجي لا أكم أنت ما أكم ترى إيش كوي إيش أما ما أنا شو بدري أنا أو إيش أما مو كبرات وأنا وني إيش الكيل داريني إيش وني سه كأكن جنون فتاني أكن جالسة كايت جنون فتاني أنا مبيه وشين جنون فتاتني أجيكلا جنون فتاني أما موسى جنون أما إنه نلاقي أسيلاركا إنه نلاقي يا مخسرين إنه تسمع نلاقي أسمعتنا لو تمو ما قالوا مثلا نفسي إيش سبورت كانت يوسف الله أكبر نيكوي واسي قابل داون سيرانا ديفيس شي أتي أنا مو هاتي جالت سيفي هذا من أمنا جرين لمن كيسا توقف لك أنا مو هاتي جالت سيفي lama awal bermudi dulu tek apa tingkat سيجي hati tamim hati مرضي جاركا nah mardia hati cuma lihat hati ya حدثي يا في حدثنتي isimu nulucu nulete tarik kalis si ojek memang melewati gawat dah me karaynya بسم الله الرحمن الرحيم الدرس الأول حروف الهجاء المفردة الدرس الثاني ألف باء تاء ساء جيم حاء دال زال شين صاد دال را شين Kita cap sini kan? Sekarang kan aja cap sini. Toko tahun ini toko terta. Erang jadi bijak. Alif jadi jaman. ألف باء تاء ساء جيم خاء زال Hanya tu. حاء كاف دال زال را سين شين صاد دال طاء زال جيم فاء قاف كاف لام ميم نون واو همزة يا Masya Allah. Barang cerita. Garu sama anak boy. Karati dia mau dideti mau mal tadi. nyata kah Miti. Karati dia mau dideti mau mal tadi. Karati sejarah bul ke karati. Asal kamu nurra bahin di benar sesi video ke sejarah. Ma kuntal fakate detai. Ma fakat kuntal fakate. Irra bahin kamai. Sengri. Jadi julle عارف يعني ما كفاية ولا نقرأت اللي سيرك بولارتي جاب سايرتا صوت سيران قراي كذا بترفع دمو مالنا لاقي كوان ستي مامي أتبرنا موجود هذا ما كده ما قلت وقامي قال وقاجة أديمو بسم الله الرحمن الرحيم وقاملوت يعني وقاملوت وقاملوت أكا أوري إزيل وقاملوت Jadi, kalau kasih enggak si tak ada sih. Apa tu lagi auto gitu?
ይላመላል ከለች እንገቱ እንደሆነ እንደንደል ማሬ ባለ ጀላ ፊደር ደም ለበሸኪ ዘረጦ ኪያ ማሊን እንግዲህ ፋሲካ ፈሉ was this ear was this eyebrow was this lip was this this was this nose was this neck was this hair ማሻአላህ ፈረንጂስ ያ አከሲ እላስለ እንበካስ ማን ነው ቺን አቦናስ ኤሎ ካሲ ቀራሲ ስለዚህ Mine. Toy. Mine. والله لو تينا قبل فرمتي هو الناس